حلوة. أجل عندي 3 أكياس، واحد هنا للسيد وواحد للسيدة، واحد للفتى الصغير في الحي الفقير. بابا يا خروف هل عندك صوف؟ أجل عندي 3 أكياس منها. هل عندك صوف؟ أجل عندي 3 أكياس منها، واحد هنا للسيد وواحد للسيدة، وواحد للفتى الصغير في الحي الفقير. بابا يا خروف هل عندك صوف؟ أجل عندي 3 أكياس منها. أجل عندي 3 أكياس منها، واحد هنا للسيد وواحد للسيدة، واحد للفتى الصغير في الحي الفقير. بابا يا خروف هل عندك صوف؟ أجل عندي 3 أكياس منها. أجل عندي 3 أكياس منها، واحد هنا للسيد وواحد للسيدة، واحد للفتى الصغير في الحي الفقير. بابا يا خروف هل عندك صوف؟ أجل عندي 3 أكياس منها.